اللہ دا نظام ہے ہر سال 30 لاکھ حاجی 70-70 پتھر چاہ جاندہ ہے، لیکن جی میں ہی رات نو مزدلفہ وچ مولا صاحب تسی ضرور ہٹ جاؤ گے، میں تہاڈا متھا ویکھ رہی ہوں اللہ دے فضل نال، خدا دی قسم ہے اٹھائی سن دے ہو سویرے اٹھائی لب جا دین، وجہ کیا ہے؟ انا آتینا کل کا سبحان اللہ، ہن پچھلا سبق دہرا دیو ٹھیک ہے نا جی، پھر سارا پیپر عبد المناف دی جھولی وچ رکھ دیو کیونکہ نمبر شمبر اینے لاونے ہونے ٹھیک ہے نا جی، تے پھر ذرا پاس کرے تانوں ٹھیک ہے نا جی، ہاں جی، پہلا زندہ مورزا کیڑا ہے؟ دوجا اٹھ کے بتاؤ، اٹھ کے بتاؤ، تو اٹھ کے دس بیٹا، ڈرنا ڈرنا نہیں، میں چک کے مار سکتے تو کوئی گل کیا، وال دیکھ بابا رادا مالے، ہاں جی، پہلا مورزا ہاں شاہ بھائی ڈرے ڈرے نہیں، ہاں دوسرا مورزا جی جی، تیسرا مورزا میدان عرفات، چوتھا مورزا مزدلفہ، صدقے صدقے، ادھے منہ کر کے آکھ ہوئے، پہلا کیڑا مورزا ہے؟ ہاں جلدی وچ نہ آکھنا، دوسرا ہاں ہاں، تریجا ہاں عرفات، ہاں بھائی واہ سبحان اللہ، پی گئے ہو نا، اس بچے کو سنا نہ بہ گئے، اوئے آخر ہے تسی آکھو سبحان اللہ، لو جی عبد المناف میرا دل کردا ہے میں بچے نو 20 روپے دیواں، لیکن کیویں دیواں مولوی جو، ہاں چل میں دے ہی دینا، دے 50 روپے دے، دے جلدی کر بچے نو انعام دینا، اورے آ میرا بچہ شاباش، اے یاد رکھیں، کیا یاد کر سیں، رکھ اپنے کول، پہلا مورزا کیڑا ہے؟ قرآن پاک، دوسرا ہاں، تیسرا چوتھا، ہاں بیٹا پہلا دوسرا، یہ ہوتا ہے میلاد سرکار، تاکہ اگلے سال کی